سلام، من گلمیشم داگوخمانی یئنیدن گیم. گیمین آدی شیدیر. جریان گیمده خاص جریان یوخدور. فقط اصلاً قیشقیرمایاجاق بو گیمده. یعنی قیشقیرساق اوتوزاجاق و اوتوزساق اولدن گله‌جک. گیمین وسطلرینه بیر درصد من قیشقیردیم، قورخدوم، یا سس چیخدی، بیلم، اوتوزدوم. دا اولدن سیزه ییغمایاجاغام، اورادا ادیت ووراجاغام بیله‌زه کی، ادامه بازی. خوب، گئدک گؤرک گیم نه قرارداندیر. لایک، سابسکرایب، هر دویمه‌یه کی ایسته‌ییرسینیز باسین، حمایت ائدین. گئتدیک. خوب، بیر داها اوتاقداییق. بیر، ایکی، اوچ دنه کیتاب وار. Lost in room، گم شده در اتاق. بیر عالم پرونده، کمد دیواری، کیتابخانا. بیر عالم پوستر گؤروروک. بیر آشاغیدان سسلر گلیر. سونرا هر یان کمددور، ولی بیر خاص بیر زاد یوخدور. اوندان سونرا بو پوسترلری ده بررسی ائدیرم. بلی، هر یان پیشیک پوستریدیر. اوندان سونرا یئرده بیر ده چمی وار. کیتابخانا دولودور کیتابلا. ان‌شاءالله کیتاب اوخویاریق بیز. اوندان سونرا داراق، بوشقاب، کیفیر بوشقاب وار بورادا. اوندان سونرا قاپیدان سس گلیر. بیر زاد اورادان رد اولدو. بیر داها کؤلگه. قورخورام. قاپیلار آچیلمیر. ایچینه گیرم آشاغییا. Silmek deyirlər. قاپانی هئچ بیر آچمیر. گئدیرم، چیخیرام اوسته گئنه. مجبورام، گئدیرم، چیخیرام اوسته. سویوق یئر. قورخورام، اوشاقلار. فضا دییشیلدی. اوی. سسلر گلیر. Mr. Noel Noel was the teacher in the school, giving a lesson one afternoon. Little Tommy Tomkins was the doctor, what a fool, didn't know which was the son of who. Teacher said to Tommy, say your ABC. Mr. Noel Noel was the teacher, giving a lesson one afternoon. Little Tommy Tomkins was a dunce and what a fool, didn't know which was the sun or moon. Teacher said to Tommy Tomkins, "Well, see if you can sing this one spell. Constantinople, C-O-N-S-T-A-N-T-I-N-O-P-L-E." Was a dunce and what a fool, didn't know which was the sun or moon. Teacher said to Tommy Tomkins, "Well, see if you can sing this one spell. Constantinople, C-O-N-S-T-A-N-T-I-N-O-P-L-E. Constantinople, it's as easy to sing it as say your ABC." Mr. Noel Noel was the teacher in the school, giving a lesson one afternoon. Little Tommy Tomkins was a dunce and what a fool, didn't know which was the sun or moon. Mr. Noel Noel was the teacher in the school, giving a lesson one afternoon. Little Tommy Tomkins was a dunce and what a fool. Oye, despiértate. Ven. Ven. ¿Dónde estás? ¡No vengas! ¡No vengas! ¡No vengas! الله، چوخ شوکور. آی. قورتاردیم. یا ابوالفضل. چوخ پیس حسی وار وقتی قورخوسان قیشقیرانمایاسان. وای. الله، چوخ شوکور. هئچ زاددان چوخ، اگر ایسته‌ییرسینیز واقعاً دلی اولاسینیز، چوخ قشنگ گیم اوینایین، منی چوخ خوشلادی. مرسی کی، گیمین بوراسیندا منن ایدینیز. اولده دئدیم، حمایت یادیزدان چیخماسین. من گلدیم، گؤروشریک.